السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر واڈیلا بلوچ، شما چارگا ات واڈیلا بلوچ یوٹیوب چینل ءَ۔ انچو کہ شما سرپد ئے، مولانا ہدایت الرحمان 26 روچ بیت کہ گوادر ءَ دھرنا دئیگا انت، بزاں کہ حق دو تحریک ءَ چلائینگا انت۔ حق دو تحریک ءِ مطالباتانی توکا یک اہمیں مطالباتے ٹالرسانی بابت ءَ انت۔ ٹالرسانی بابت ءَ گوادر ءِ یک ماہیگیرے ءَ ویڈیو کلپے شنگ و تالان کتا۔ آ وتی ویڈیو کلپ ءِ توکا ٹالرسانی بابت ءَ چے گوشگا انت، گوشداریں گوادر ءِ ماہیگیر ءِ گپ و ہبراں کہ آ ٹالرسانی بابت ءَ چے گوشگا انت۔ ویڈیو ءَ دیما برگا پیسر گوں شما ریکویسٹ ایں، اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، منی چینل ءَ سبسکرائب بکنے اور گھنٹی ءِ نشان ءَ الم بجنتاں تاکہ اے وڑیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہما دمانا برسانت۔ ملا قاسم ءَ انچیں بیانے داتا کہ ما اسمگلر نہ ایں، ما ماہی کش ایں۔ کراچی ءَ سندھ ءَ ماہی کشیں لانچ، ماہوری لانچ، گوادر توکا روزگار آئیگا، اورماڑہ توکا روزگار آئیگا، پسنی توکا روزگار آیا۔ آ مئے وڑا روزگار کنگا، ما آیانی نام ءَ گرگا نہ ایں۔ شما ٹرولنگ کنگے، شما گجو والا ئے، شما نسل کشی کنگے، و نسل کشی ءَ چہ باوجود شما دگہ مردمانی ماہوراں تباہ کنگے، دگہ ماہوراں مردمانی زوال کنگے۔ ما اورماڑہ سرا 12 تاریخ ءَ شپ ءِ 9 بجا پٹھان پارٹی اتکا، ہمے گجو والا اتکگاں، ما وتی ماہور رتکگاں اورماڑہ دریا۔ مئے ہمے پٹھان پارٹی ہمے گوں ہمے گپ جتا کہ ناودیاں ریڈو مارا گوناں، مئے چینل ءَ اتکگاں کہ ناودیاں وتی ماہوراں کشے۔ ما اگاں وتی ماہوراں بکشیں بھی، مئے ماہورانی کشگا 6 گھنٹہ، 7 گھنٹہ لگی۔ اور گجو انچی چیزے، گجو 10 منٹ توکا ہم کشگ بی، 5 منٹ توکا ہم کشگ بی۔ اور مئے گجو ءَ نہ کشے، گجو ءَ نہ کشے، ما شما ماہورا جنا تباہ کنا، شما وتی ذمہ دار وت ئے۔ اور آنگا قاسو ہمے گپا جنگے کہ ما اسمگلری کارا کنگا نے، اسمگلری کار مستریں گجو جنگے، ماہی نسل کشی کنگے شما۔ سجے بلوچستان دریا شما تباہ کتا، دریا آؤ، ہمے مردماں کہ مشکوئی ماہور زرتا، ہمے مردماں کہ سواسوئی ماہور زرتا، شما شپا، اے بیگہ ماہورا وتی ریچا، شپا ماہورا آپا کنا، صحبا کایا وتی جاگہ، ہمے ماہور ادا نیا۔ شما سجے کایا ہمے مردانی ماہورا برگے، ماہی کشی وتی جاگہ، ہمے ماہورا تباہ و برباد کنگے۔ لہذا قاسو ءَ چہ دستبندی ہے۔ اگر مئے چیزے مئے بلوچستان توکا گجو والا نیستے، شما وتی گجو والا بلوچستان توکا مئے آرے۔ اگر مئے بلوچستان توکا گجو والا ہستے اور گجو والا ٹرولنگ جنگا، شما گجو والا بیارے۔ اور گجو والا مئے بلوچستان توکا بالکل کس نیستے۔ درس ہستے ہمے ماہوری لانچا، سندھا چہ، سندھ لانچا اتکگا گوادرا ماہیگیری کنگا، ما آیانی ناما نہ گرگیں۔ جی واجہ، ترا یک جستے کناں، شما بلوچستان توکا بلوچستان ءِ جند لانچ ٹرولنگ کنگا؟ نہ کنگا واجہ، مئے بلوچستان ءَ ٹرولنگ لانچ جند نے، ہرچی ہستا ماہوری لانچ ءَ۔ اور سندھ مردماں چہ دستبندی، اگر کسی ءَ را ماہور گونے بیائے مئے بلوچستان ءَ روزگار بکنا، ما انچو روزگار۔